کوٹلی نی کیا مشہور گل ہے؟ ڈیم کیڑا لگنا نال؟ ڈیم یہ منگلا۔ منگلا۔ ماشاءاللہ، بہت زیادہ خوبصورت تے نفاست نال بنتا ہوا جی یہ دروازہ۔ ماشاءاللہ۔ اور ماشاءاللہ، ماشاءاللہ، یہ کم از کم 200 سال پرانا ہوسی ہے جی۔ کم از کم 200 سال ہے۔ اور یہ پھل چیک کرو جی، ماشاءاللہ۔ اور میں نہیں کو تکے نے کوئی پرانے دروازے؟ کون تکے جی؟ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، ذرا نیڑے نیڑے آؤ۔ امید کرو سارے بھین بھرا ول ہوسو، اپنے سوہنے رب تے سوہنے نبی نے حفظ و امان چ ہوسو۔ میں مبشر احمد، تساں تکنے پے پٹھوار ٹی وی۔ بغیر زیادہ کو سٹارٹ کرنے ہیں اج نا ولاگ۔ موسم تساں کی چیک کرائیے جی، صبح بارش لگی سی، او کلپ میں ریکارڈ کیتا ہوا، تساں نال شیئر کرساں جی۔ باقی اپنے کبوتراں کی باہر کڈنے آں تے سٹارٹ کرنے آں جی اج نا ولاگ۔ بلبل ہے اور اس بنایا ہوا نکا جال نا، ماشاءاللہ، اپر بیٹھی ہوئی ہے اور یہ ہک دیہاڑی وچ اس ٹوٹلی کمپلیٹ کیتا ہوا جی۔ اور یہ بالکل ہن مانوس ہوئی چکی ہے، کیونکہ تقریباً چھ ست دیہاڑے ہوئی گئے اس کی اتھا آلنا بنائے ہو، تے کسے بندے اس کی ڈسٹرب وغیرہ نہیں کیتا۔ تے ہن تساں چیک کری سکنے ہو جی، آرام نال اپنے سکون نال اتھا بیٹھی ہوئی اور فرسٹلی بنایا ہوا ہے۔ اور یہ ماڑے سامنے سامنے اس پہلا تنکا آنی کے رکھیا اور شامی جی سارا آلنا اس کمپلیٹ کری چھوڑیا جی۔ باقی جی موٹر سائیکل کڈنے آں، پہلا سارے تو پہلا جانے آں جی، خط چیک کرانا ہے۔ فی الحال جی اس آلنے کی اور اس بلبل کی اساں ڈسٹرب نہ کرنے، بڑے ٹائم بعد میں تکیا گھرے وچ کسے پرندے آلنا بنایا ہوا۔ پہلے جتھا میں نکا ہونا سا، اس ویلے تے کئی باری تکی نہ ہونا سی، چڑیاں بنانیاں ہونیاں سی پکھیاں نے اپر۔ تساں وی نوٹ کیتا ہوسی، اگر بچپن وچ اگر تساں تکیا ہوئے تے چڑیاں وغیرہ بہت سارے آلنے وغیرہ بنانے ہونے سن دیواراں وچ اور ایسیاں جگہ تے۔ لیکن میں ہن بیسیکلی اج کافی ٹائم بعد یہ آلنا تکیا، اس نے وچ انڈے بھی دتے نے، انشاءاللہ ان فیوچر تساں نال شیئرنگ کرساں اس نے بچیاں نے حوالے نال بھی۔ فی الحال جلنے آں جی، خط کرانے آں تے باقی تساں نال شیئرنگ کرنے آں۔ بسم اللہ، شاہ جی، شاہ جی۔ وعلیکم السلام شاہ جی، کیسے ہیں آپ؟ الحمدللہ۔ کدھر جا رہے ہیں؟ ہم بازار جا رہے ہیں۔ کیا کرنے جا رہے ہیں بازار آج؟ یہ سبزی لگانے۔ سبزی لگانے آج لیٹ جا رہے ہیں؟ ہاں۔ کیا وجہ، اتنا لیٹ کیوں ہے؟ اور ٹھیک ہے۔ آج آپ کی آنکھ نہیں کھلی یا رات کو بہت لیٹ؟ اچھا، کون سی سبزی لگائیں گے آج؟ آج لگائی ہوئی ہے۔ کون سی لگائی ہوئی ہے؟ بھنڈی ہے، کدو ہے، ہر چیز ہے۔ بھنڈی آج کس طرح کلو تھی؟ بھنڈی۔ نہیں یاد آپ کو؟ چلیں، آپ کی دکان پہ آتے ہیں، پھر آپ سے ملتے ہیں، ٹھیک ہے؟ اللہ حافظ۔ باقی کدھر جی؟ بلا صاحب، کیا حال ہے؟ ٹائم دیسو؟ صاحب نی شادی مبارک ہوئے جی۔ بلا صاحب بھی گھوڑی چڑھ گئے جی۔ ہاں۔ تاں بولے میں کافی دیہاڑے ہوئی گئے نے، دکان وغیرہ بند سی جی۔ کئی باری اتھا آئی نہ سی اور ایک گراں گئے سن اپنے کشمیر۔ کشمیر موسم کیا جیسے بلا صاحب؟ بڑا نائس موسم ہے۔ نائس موسم ہے۔ تساں ضلع کیڑا ہے کیا کشمیر وچ؟ کوٹلی۔ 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 کوٹلی نی کیا مشہور گل ہے؟ جی سب تو زیادہ مشہور گل ہے، تگڑے ہو، تساں دے اندر جنرل نالج ہے یا نہیں ہے؟ سب تو مشہور گل ہے اپنا ہتھ چیک کرنا۔ نہیں، نہیں، نہیں۔ کوٹلی نی ایک ایسی چیز ہے جڑی سارے تو زیادہ مشہور ہے۔ کوٹلی کی نا شہر نا دوا ناں کیا ہے؟ کوٹلی نا ایک ناں تو ہے نا، کوٹلی کی ایک دوئے ناں تو بھی پچھانیا جانا ہے۔ دسو۔ تکو تساں کوٹلی چ رہنے ہو، تساں کی نہیں پتا، اساں اتھے بیٹھے ہاں، ساڑی کی پتا ہے۔ مسجدوں کا شہر، آزاد کشمیر نا سب تو زیادہ اس شہر وچ، کوٹلی شہر وچ مسجداں، آزاد کشمیر نے کسے بھی شہر وچ سب تو زیادہ۔ اور کوٹلی کی مسجداں نا شہر بھی آکھیا جانا۔ اور بھی ہے بڑی۔ کیا ہے؟ سب تو بڑا گڈیاں نا اڈا جڑا کوٹلی۔ اچھا، سب تو بڑا اڈا۔ سب تو بڑا۔ کوٹلی نا ہے۔ ہر جگہ جانیاں گڈیاں اتھوں۔ ہر جگہ۔ اتھوں کراچی تک گڈی جانی ہے۔ کیا بات ہے۔ چلو انشاءاللہ کہڑا جلساں کوٹلی۔ انشاءاللہ۔ تساں نال بھی آڈینس شیئر کرساں جی کوٹلی نے بارے نال۔ کوٹلی کی ویسے آکھیا جانا وا کہ مسجداں نا شہر، اور سب سے زیادہ مسجداں کوٹلی وچ، اور بڑیاں بڑیاں خوبصورت خوبصورت قسم دیاں مسجداں کوٹلی شہر وچ تکنے کی ملسن۔ خط ہوئی گیا جی ساڑا ڈن۔ ہن جلنے آں کبوتراں نی کوئی ویکسین آنے آں۔ ماشاءاللہ موسم بڑا بہترین ہویا وا۔ اے چیک کرو، روڈے اپر ہی پھرنے پے۔ اے کسے بھی خطرے نا سبب بنی سکنے جی۔ ویو چیک کرو ہاں، سامنے پہاڑاں نا، ماشاءاللہ بہت زیادہ خوبصورت لگنا پیا۔ سامنے وے ایوان عدل کمپلیکس۔ چکے ہیں جی ویٹرنری ہاسپٹل وچ۔ کافی سارے چارٹس وغیرہ لگے ہیں، جس طرح انساناں کی ویکسینیشن ہونی ہے، اس طرح جانوراں کی بھی ویکسینیشن ہونی ہے اور اس کی عمر وغیرہ لکھی ہے۔ تو باقی اتھے انکل آئے ہیں۔ کیا حال ہے انکل جی، ٹھیک ہو؟ خیریت ہے، صحت ٹھیک نے؟ کیڑی جگہ تو آئے ہو؟ میں پرچور۔ پنجور تو؟ واہ جی واہ، پنجور بڑا خوبصورت جہا گراں ہے جی۔ کیا بات ہے۔ پنجور تو خیر ہی آئے ہو؟ کوئی ویکسین شین کہ نہیں؟ ویکسین واسطے۔ کوئی ڈنگر مال بیمار ہویا؟ مال بچا رکھیا تو لائی جا، بس ٹھیک ہے۔ اچھا، اچھا، اچھا۔ چلو جی، اللہ تعالیٰ صحت دے تساں نے جڑے۔ بس دعا کریں۔ اللہ تعالیٰ تساں نے رزق وچ، کاروبار وچ برکتاں دے۔ تے اور پنجور نی کیا کوئی خاص گل ہے، کیا خوبصورتی ہے، کتنے کو گھر نے؟ خوبصورتی گراں بہت بڑا ہے۔ اچھا۔ ہر پاسے کوٹھیاں بنیاں، ہر چیز آنا۔ اچھا۔ ڈیم نال لگنا، حالے جانا۔ ڈیم کیڑا لگنا نال؟ ڈیم یہ منگلا۔ منگلا لگنا ڈیم۔ تے کتنے کو گھر نے پنجور وچ؟ 2,500-3 ہزار گھر ہے جانا۔ لگ چندرال۔ اچھا۔ اس کے بعد پنچور، پنڈ، ٹھیک۔ واتڑا۔ یونین کونسل تساں نی لہڑی ہے؟ جی، لہڑ ہے۔ بناری ہے پار۔ اچھا، اچھا۔ سارا یہ ہے۔ لہڑی تو کتنا دور ہے کیا پنچور؟ لہڑی تو تقریباً 7-8 کلومیٹر۔ 7-8 کلومیٹر دور ہے۔ چلو جی، پنچور تو ایک ساڑے بھائی ہن خاور کیانی صاحب۔ جی، خاور۔ تکنے ہونے، جاننے ہو انگلینڈ ہونے۔ آ گئے پنچور۔ آج تو سارے پنچور والے کٹھے ہوئے۔ کیا حال ہے؟ السلام علیکم۔ سناؤ، صحت ٹھیک ہے؟ پنچور نے حوالے نال انفارمیشن گھننا سا پیا، میں آکھیا کلر۔ سناؤ، سب خیر خیریت ہے؟ تے باقی تھا میں نے ویکسینیشن وغیرہ کی۔ ہاں، جی، جی، جی۔ بہت شکریہ، تساں اپنا قیمتی ٹائم ساڑے کی دتا۔ اللہ تعالیٰ تساں کی ہسنا وسنا رکھے۔ باقی جی اساں ویکسینیشن چائی کیتی اور ماشاءاللہ بہت ہی اچھا سٹاف ہے اور بہت زیادہ کوآپریٹو ہے۔ میں جس لے بھی آیا انہاں بہت سارا تعاون ساڑے نال کیتا ہوا ہے اور یہ بہت بڑی سہولت ہے سوہاوے والے واسطے اور گرد و نواح واسطے کہ اس جگہ تے ڈنگر ہسپتال موجود ہے۔ اے جڑا گودام ہے محکمہ فوڈ سٹاک نا، اتھا کوئی ذخیرہ اندوزی ہونی ہے گورنمنٹ نی طرفوں، گندم وغیرہ اور اس قسم دیاں چیزاں نی۔ تے باقی کل بھی اساں تساں کی دسیا سی روڈ بننی سی پئی اتھے، تے ہن بھی کم زور و شور نال جاری ہے۔ اے چیک کرو، کافی ساری لیبر بھی لگی ہے جی، اور اے کم وغیرہ کرنے پے۔ ادھر ہے جی شمع ہوٹل، اس ہوٹل نی ساریاں آئٹمز کافی مشہور ہیں، خاص طور تے چاہ بھی، اور انہاں جنگلی پلاؤ، اس نی بھی کیا ہی بات ہے جی۔ ٹماٹر لائے ہوئے ہیں جی۔ اور بٹ جی، کس طرح نے ٹماٹر ہے؟ ماشاءاللہ۔ اور بڑا خوبصورت۔ اللہ کا شکر، اپنی سناؤ۔ صحتاں ٹھیک نے، کم شم ٹھیک جائی رہیا؟ چلو، اللہ برکتاں دے جی۔ باقی بہت شکریہ سر۔ تک ہے جی صرافہ بازار والی گلی، اور کئی بندے ہوٹل نی لوکیشن پوچھنے ہونے سن، تے اے تک ہے گلی۔ اے اساں ویکسینیشن آندی ہے، تے ہن بھی ساڑے نال دا ہن موسم کیونکہ اچھا سی، تے چاہ پینے دا دل کیتا، تے چاہ پینے واسطے اساں آئی رہے ہیں۔ اور کافی بندے آئے ہوئے ہیں جی چاہ پینے واسطے اتھے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ نومی بھائی نا چولہا پکھایا ہوا، زندہ باد نومی بھائی۔ چاہ دیو نا، پھر جندر بھائی ایسا۔ باقی جندر ہم بہنے ہیں۔ یا جی گرما گرم چاہ۔ کوئی حیرانگی والی گل ہے جی، اس چاہ نا ٹیسٹ چینج نہیں ہوتا۔ جس لے بھی آیا، کیوں جی موہن بھائی؟ سیم ٹو سیم ہی ملیا۔ بہت زبردست ٹیسٹ، بہت مزے کی چاہ۔ اور ایک کریڈٹ انہاں کی جاسی جی، چاہ نا ٹیسٹ سوال ہی نہیں پیدا ہونا کہ چینج ہوئی جائے۔ چاہ پی کے آئے ہیں اور ہن جلے ہیں بڑی انٹرسٹنگ جی لوکیشن ہے۔ فی الحال جس محلے وچ اساں پھرنے پے ہاں، اے ہے محلہ مشین۔ اور پاپا سامنے بیچنے پے جی چٹائیاں۔ چٹائی کس طرح لائی ہے جی؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ شکر ہے۔ کس طرح لائی ہے چٹائی؟ اس طرح جی کوئی 1500 نی ہے، کوئی 2000، چھوٹے بڑے سائز ہونے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ کتھوں آئے ہو؟ گجر خان سے۔ چلو جی، اللہ رزق کی برکتاں دے جی۔ تھوڑی جلدی ہے، نہیں تو گپ شپ لا۔ ماشاءاللہ، بڑے خوبصورت جے گھر وچ اساں آئے ہاں۔ اور ادھر دروازے چیک کری سکنے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے سونی؟ اور اے چیک کرو جی، ماشاءاللہ بڑے خوبصورت خوبصورت جے دروازے۔ اصل دروازے تے میں اس کی ہن چیک کراساں جی۔ چیک کرو جی، ماشاءاللہ بہت زیادہ خوبصورت تے نفاست نال بنتا ہوا جی یہ دروازہ، ماشاءاللہ۔ اور یہ کم چیک کرو، پیورلی یہ ہتھاں نال ہویا ہوا۔ اور یہ کتنا پرانا دروازہ ہے، یہ میں تساں کی دساں جی۔ تساں اے سنی کے حیران و پریشان ہوئی جاسو، اور اس نی نفاست نی کیا ہی بات ہے، سیم ہے جسے طرح اپر۔ اور اندر جلنے ہیں جی، اندروں تساں کی چیک کرانے ہیں جی۔ ماشاءاللہ بہت زیادہ اینٹیک اے گھر ہے۔ اور ماشاءاللہ اے اپر بالے چیک کرو۔ اور ماشاءاللہ، ماشاءاللہ، اے کم از کم 200 سال پرانا ہوسی ہے، یقیناً۔ کیا خیال ہے جی؟ اور ادھر بھی الماریاں تساں چیک کرو، ماشاءاللہ۔ اور اس قسم نے گھر اور اس قسم نے دروازے بالکل ہی ناپید ہوئی چکے ہیں جی۔ اے چیک کرو کتنی نفاست نال کم ہویا، اور 200 سال کم و بیش اس دروازے نی عمر ہے، اور ہلے وی اپنی اصل حالت وچ موجود نے جی۔ اور اس نا اگر مل لایا جائے تو اس نا کوئی مل نہیں ہے، کیونکہ اتنا خوبصورت دروازہ تساں کی شاید ہی کسے جگہ تے تکنے کی ملے جی، ماشاءاللہ۔ سیم ایز اے وی چیک کرو جی، اے وی ماشاءاللہ بڑا ہی خوبصورت جیا دروازہ ہے ماشاءاللہ۔ اور اے چیک کرو جی، اے وی اس نی وی ایج کم از کم 200 سال ہے، اور اے پھل چیک کرو جی ماشاءاللہ۔ اور اسے طرح ہی اے میں کلوزلی تساں کی دسنا وا، چیک کرو جی، فن مہارت نا اے منہ بولتا ثبوت ہے کہ اتنا ٹائم گزرنے نے باوجود بھی اے اپنی اصل حالت وچ موجود ہے، اور اے ہلے وی اس طرح معلوم ہونا ہے کہ ہلے وی بالکل نیو ہے اور اے اج ہی بنتا ہوا۔ اور ماشاءاللہ، ماشاءاللہ، اس نی کیا ہی بات ہے۔ اک دروازہ میں پمالا چ تکیا سی اور اس نی وی کیا ہی بات سی، اور اس کی وی تکی گیا جی، دل خوش ہوئی گیا جی۔ اے وی دو دروازے نے اور اندر وی چیک کرانے ہیں جی، پاپے نے کیا آخنے اندروں سارے کی شو کراؤ۔ اندروں چیک کرو جی، الماریاں چیک کرو، اس تو بعد ادھر پلنگ ہے۔ اور اے وی 200 سال پرانا ہے، اسے طرح ہی اے الماریاں لگیاں جی، ماشاءاللہ۔ اپر اے روشن دان، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ اور اے دروازہ چیک کرو، کتنی خوبصورتی نا۔ اچھا، اے لکڑ کیڑی استعمال ہوئی ہے اس نے وچ؟ دیار۔ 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 تاں ہی اپنی اصل حالت ہی موجود ہے، اس طرح لگنا بالکل نواں ہے جی اے دروازے۔ ماشاءاللہ، اے الماری چیک کرو، کتنی خوبصورتی نال بنتی ہوئی ہے، اور اے کتنا ٹائم گزرنے تو باوجود بھی ہلے وی اپنی اصل حالت وچ موجود ہے جی، ماشاءاللہ۔ اور اس پورے مکان نی تقریباً 18 تو 20 مرلے جگہ ہے، اک کنال تساں آئیڈیا لائی سکنے ہو۔ اور اس نی قیمت تقریباً 2 کروڑ روپیہ لئی چکی اور پاپے نے سیل نہیں کیتا۔ اور اے ماشاءاللہ بہت ہی نایاب قسم نا ورک ہویا ہوا اس گھرے وچ، اور ماشاءاللہ، ماشاءاللہ بہت ہی بہترین لک دینا میں، تساں اے چیک کری سکنے ہو جی، ماشاءاللہ۔ کیا بات ہے جی، میں یقین کرو بڑا خوشی ہوئی ہے ساڑا مکان تکی کے، اور تساں بڑے اچھے طریقے نال اس کی مینٹین کیتا ہوا دروازیاں کی۔ امید کرساں تساں آئندہ بھی اس کی اسے طریقے نال مینٹین کرسو، اور جتنا وقت گزرسی اور اے اتنے انمول ہونے جاسن جی دروازے۔ میں اک پامال اچ دروازہ تکیا، اس نی قیمت پتہ نہیں کتنے کروڑ روپیہ لائی، چائنیز کمپنی آئی۔ او دروازہ اتنا خوبصورت سی، لیکن انہاں نہیں دتا۔ جس طرح تساں نے اس مکان نی 2 کروڑ روپیہ قیمت لئی رہی ہے۔ چلو جی، اللہ تعالیٰ تساں کی رزق، جان اچ، مال اچ برکتاں دے، اور بڑی خوشی ہوئی ہے۔ یقیناً آڈینس تساں بھی تکی کے اچھا لگا ہوسی اس مکان کی۔ ماشاءاللہ بڑا خوبصورت جیا مکان ہے، اللہ تعالیٰ انہاں نے نصیب کرے جی، آمین ثم آمین۔ پر دسنے پے ساڑے کی انہاں دروازے نے بہت سارے بندے ڈیزائن کھڑے نے اور انہاں تیار نہیں ہویا۔ تیار نہیں ہویا، کیونکہ کسا تیار ہویا؟ یہ 200-250 سال پرانا یہ ہے وے، اور اس کی تیار کرنا کافی سارا مشکل ہی نہیں، ناممکن ہے، کیونکہ 200 سال پہلے جڑے کاریگر سن، او اج تک نہیں نہ ملن لگے اساں کی۔ کیا خیال ہے؟ ماشاءاللہ، باقی ککڑیاں بھی ہیں جی اتھے، چیک کرو ہاں، ماشاءاللہ، کیا بات ہے جی۔ بالکل مین بازار وچ موجود ہے، بازار وچ یہ مکان ہے اور کم از کم 200-250 سال پرانا مکان ہے۔ امید کرساں تساں کی یہ جگہ پسند آئی ہوسی اور دروازے میں بھی تکی عقل دنگ رہی گیا جی۔ انسان نی عقل ہی نہیں کم کرنی کہ اتنا اچھا نفاست نال کم ہوئی سکنا ہے۔ چلو جی، پہلے زمانے میں جڑے سن نا نانا ابو ماڑے، جی جی۔ انہاں کی شوق سی نا چیزاں۔ اچھا، او انہاں کم کرایا تساں؟ انہاں کم کرایا سی۔ چلو، اللہ تعالیٰ، حیاتی نے او یا فوت ہوئی۔ فوت ہوئی گیا۔ اللہ تعالیٰ انہاں درجات بلند کرن جی۔ آمین ثم آمین۔ یہ شاہنواز پیش۔ مہربانی۔ بہت شکریہ جی۔ باقی جلنے ہاں نال نال فردر تساں نال شیئرنگ کرنے ہاں۔ ویس بھائی اس نے اللہ نا شکر جی، تساں سناؤ؟ ٹھیک، شکر اللہ۔ سب خیر خیریت ہے؟ جلے ہن بازار بیٹھے سو دکان ہے، کم ٹھیک رہیا اج؟ شکر الحمدللہ۔ موسم بھی اج ماشاءاللہ بڑا بہترین سی۔ اور سب خیر خیریت ہے؟ ہسنے رہو تے وسنے رہو۔ موہن بھائی آ رہے ہیں جی اساں واپس۔ اے دروازے تکے، السلام علیکم۔ سر، دروازے موہن بھائی تکے تے عقل ہی دنگ رہی۔ اتنے خوبصورت اور 200 سال پرانے وہ دروازے سن، کم ہو گئے۔ 150 تو 200 سال پرانے وہ دروازے سن۔ دیار نے پراپرلی بنتے ہوئے سن اور بہت زیادہ خوبصورت سن۔ اگر اس نی قیمت نا آئیڈیا لایا جائے نا، تو اس نی کوئی قیمت نہیں ہے۔ لکھاں نے ہوسن، ہوئی سکنا کروڑاں نے ہوئے۔ اور یہ شوق نا کوئی مل نہیں ہے، کیا خیال ہے؟ اور یہ 200 سال پہلے وہ آنے سن، دوست ملیا، اس آکھیا جی ماڑے نانا ابو نا شوق سی، تے اساں انہاں تاں بنائے سن یہ دروازے اور یہ پلنگ، تے دیار نی لکڑ نال بنتے ہوئے سن جی۔ باقی راجہ ہوری سنی کے حیران و پریشان ہوئی گئے جی۔ یہ جے دروازے نا انگلینڈ وچ بھی نہیں تکے ہونے۔ انگلینڈ وچ کوئی تکے نے کوئی پرانے دروازے؟ وہ نہیں تکے جی۔ راجے نا انگلینڈ وچ نہیں تکے جی۔ تھوڑی دیر مون بھائی کول بہنے آں تے پھر فردر تساں نال شیئرنگ کرنے آں۔ ویکسینیشن وی اتھے ہی پئی ہے۔ اس کی گھر کھڑنا ہے، فریزر وچ لانا ہے جی، اے نہ ہوئے خراب ہوئی گچھے۔ باقی ماڑیاں بھیناں تے ماڑے بھرا، ویکسینیشن اپنی گھنی آندی ہے جی۔ ہن جلنے آں گھر۔ کبوتر وی ساڑے او چیک کرو ہاں، اپر بیٹھے ہوئے نے۔ اج تک ساڑے کبوتر نے جی، انہاں کی ہن اندر بند کرنے آں۔ دروازہ کھولو جی۔ تیزی نال ہن اندر جانے پن جی۔ تساں وی جلو، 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 شاباش۔ چلو بیٹا، تساں وی چلو، چلو، شاباش۔ گڈ، گڈ۔ چلا جا بھیا۔ چلو، چلو، چلو۔ گڈ۔ اے وی آ رہیا جی۔ ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، کبوتراں کی بند کیتا، پھر چینج کیتا، مڑ کے ہن جلے جی کمے آلے پاسے۔ تے باقی انشاءاللہ، انشاءاللہ جس لے ایزی ہوساں، فری ہوساں، جس لے چھٹی کرساں، باقی پھر تساں نال شیئرنگ کرساں جی۔ تقریباً 10:30 ہوئی چکے ہیں جی، راتی نا ٹائم ہے اور رونقاں لگیاں جی۔ کیا بات ہے۔ گھر جلیا سنیا ہے سکول کھڑی ہے جی۔ جی تے ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، بازاروں آئے آں ہن گھر، تقریباً 10:30 نا ٹائم ہوئی چکیا ہوا ہے۔ اور اج نا ولاگ سی، اس نے وچ مین چیزاں اساں تساں کی تکائیاں جی، دروازے۔ اور ماشاءاللہ، ماشاءاللہ، وہ بہت ہی زیادہ قیمتی اینٹیک قسم نے دروازے سن۔ کرساں جڑا اج نا جڑا ولاگ ہے، او تساں کی پسند آیا ہوسی۔ اگر اس ولاگ وچ ساڑے کولوں کچھ جانے انجانے وچ کوئی مسٹیک ہوئی گئی ہوئے تو اس کی معاف کرے۔ امید کرساں اج نا جڑا ولاگ ہے، تساں کی پسند آیا ہوسی۔ ولاگ جے تساں کی پسند آیا ہویا، ولاگ کی لائک کرنا ہے، ساڑے چینل کی سبسکرائب کرنا ہے، فیس بک یوزر ہو تو اس ویڈیو کی ضرور شیئر کرنا ہے۔ ملنے ہیں نیکسٹ ویڈیو وچ، اس ویلے جی اللہ حافظ۔